منی سنگتاں، یک چیزے ما شما محسوس کتا، مارتا کہ وہدے ما شما وتی سنگتانی، وتی دوستانی دیوان ءَ مجلس ءَ نندیں، گڑا باز برا سنگت گوشنت، یار، پلاں مردم بدل بیتگ، پلاں مردم پیسریگیں، پیشیگیں مردم نہ ایں۔ بلے گپ اش انت کہ مردم بدل پرچا بنتیں؟ و مردم بدل کدیگ بنتیں؟ ما ہمے سرپد باں کہ مردم دو صورتا، دو سببا یا دو ریزنا بدل بنتیں۔ اولی ریزن اش کہ یک انسانے توکا اگاں شعور مہ بیت، زانت مہ بیت، سرپدی مہ بیت، وتی بدنیکا مزانتیں، و ہما انسان توکا شعور بیایتیں، آئی توکا شعور زیادہ بہ بیت، آ سرپد بہ بیت، وتی بدنیکا بزانتیں، گڑا آ انسان الما بدل بیتیں۔ آئی گپانی توکا، آئی سوچ توکا، آئی فکر توکا، آئی حیالاتانی توکا تبدیلی کئیتیں۔ پمیشکا مردم گوشنت کہ اے انسان پیشیگیں انسان نہ ایں، اے بدل بیتا۔ یا کہ دومی صورتا یک انسانے چہ وتی چاگردا، چہ وتی سوسائٹیا، چہ وتی مخلوقا، چہ وتی کش و کرے دوست و سنگت و ہمراہاں چہ دلپروش بہ بی، ناامید بہ بی، گڑا آ انسان بدل بیتیں۔ یعنی اے دوئیں سبب بیت کناں انسان ءِ بدل بیگ ءِ، انسان ءِ چینج بیگ ءِ۔ یکے ایش کہ آئی توکا شعور، زانت و سرپدی زیادہ بیت، آ بدل بی۔ دومی، آ انسان کہ وتی چاگردا، وتی سوسائٹیا، وتی مردماں چہ دلپروش و ناامید بہ بی، گڑا آ انسان بدل بی۔ شما چی گوشے بارے ءَ؟